السلام علیکم، یا علی مدد۔ سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ شام the time ہے، چلو میں کہیا چلو ولاگ چھوٹا جیہا ریکارڈ کر گھنوں، تہاݙے نال وی شیئر کر ݙیوں۔ تے ایݙوں میرا نکا جیہا یار آیا کھڑے، ہکڑے۔ تے روزہ ہے، ہݨ تھوڑے تقریباً ادھے گھنٹے بعد نماز پڑھ کے روزہ افطار کریسوں۔ تے انشاءاللہ کل چھٹی، ہفتے اتوار دی یونیورسٹی چھٹی ہوندی ہے۔ تے کل وی تہاݙے نال اچھی روٹین ہوسی، جیڑھے کم چیک کریندے، روٹین تہاݙے نال شیئر کریسوں۔ تے اے چھوٹو ہݨ پیدا تھئے، اوں ٻکری دا۔ تے اے تقریباً 10 ݙینہاں دا ہوسی مسیں۔ تے ہݨ مسیں تیز تھی ڳئے، بھڄݨ پئے ڳئے۔ تے ویڈیو شروع کرݨ پہلے جو بھی چینل پر نئے، چینل کو لائک سبسکرائب کر دیں تاکہ ہر نئی ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ٹائم پر ملتا رہے۔ تو شروع کرتے ہیں آج کی نئی ویڈیو۔ پسینہ آوݨا شروع تھی ڳئے، گرمی دی انٹری تھی ڳئی ہے خیر نال۔ کالا بݨا کے ولے۔ مارکا اڄ گندم سٹارٹ کریندے پئے ہیں، ݙاندراں ساݙا ریڈی ہن۔ زندگی فرسٹ ٹائم اساں کݨک آلا کپݨ والا کم شروع کریندے پئے ہیں۔ اڄ تک حالانکہ اساں اے کم کائنی کیتا۔ ݙیکھو کیجھا حکومت آ ڳئی ہے۔ ݙیکھو اللہ ہی بہتر ایہو ڄاݨدا ہوسی کہ شاید ایہو بیسٹ ہووے۔ 5 مݨ گندم دی کٹائی ہے، ایں ڳالھوں شاید ݙیکھو اللہ سئیں نظام کیتا ہووے غریب بندے کیتے، لیکن کجھ بچاوݨ۔ ماشاءاللہ ساݙی گندم ہے تے اڄ توں شروع کریندے پئے ہیں۔ پئی ساری ڈٹھی ہے۔ سمجھ نہیں آندی کیوں، ویسے کھڑی کݨک ہوندی نا، اوندا ٻیا مزہ ہوندے، او کپݨ مزہ وی آندے۔ ہک تاں ماہ رمضان ہے، روزے نو رکھن روزے، شاید اڳوں روزے نہ رکھیسن، کیونکہ کݨک وی کپݨی ہے۔ چلو جیڑھے نصیب وچ رکھ گھدے سے، اڳوں جو وی ہوسی بہتر ڄاݨدا ہے۔ تے اڄ شروع کریندے پئے ہیں، دعا کریسو جلدی مک ویسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گندم سنی یار، نیری حالی مطلب سکی کونی فل، اتنا بارشاں آئیاں نا، تے منڈھوں آندی پئی ݙیکھو، اگر گندم زمین سکی ہوندی نا، تے گندم جلدی کپیج، چاہے تے ڈٹھی پئی ݙیکھ گھنو۔ تے ݙوجھا ایہو مسئلہ بݨا کھڑے، سنی وی ہے، تے ٹائم ٻہوں گھنسی۔ بس دعا کرائی ہماری، اللہ ساݙے نال کوئی چنڳی کریسی۔ اچھا مارکا، کݨک کجھ کپیج ڳئی، تقریباً گھنٹہ ݙیڈھ لائے سے، کجھ کپے سٹارٹ اڄ کر رہے ہیں اللہ پاروں خیر نال۔ تے ہݨ تاں فریش تھی کے نا ویندے پئے ہیں، نماز پڑھدے ہیں پہلے مسجد اپݨی ہے، تے وت ویسوں دکان تے۔ تے اتھیں چھوٹا جیہا ولاگ اینڈ کریندے پئے ہیں۔ ویڈیو پسند آئی ہے، ویڈیو کو لائک کرنا، دوستاں نال شیئر کرنا ہے۔ تب تک کے لیے اللہ حافظ۔